زہیر تئیگاں من کوراں، تات میاراں کمزوراں، چکاں کہ گنداں مئے ترکی جگر، پہ چنڈی نانا دینتے خبر۔ سیاداں مئے زیادی رگ برتا، کسی ہوں لوگا نیاری وتا۔ دروت دراہ باتے گلیں چاروک و گوشداروکاں، ہر کجائے وش و سلامت باتے۔ انچو کہ شما سرپدے کہ چار پنچ روچ ساری بلوچی زبان ءِ توتی لسانی گشندہ استاد کیر جان باکری وتی نوکیں سوت سوشل میڈیا شنگ کتاں۔ استاد ءِ نوکیں سوتانی بارہ ءَ انور غلام ءَ وتی فیس بک پیج ءَ یک پوسٹے کتگ کہ بائدن کیر جان باکری ترا اے نوکیں سوت ءِ واستہ ایوارڈ دیگ بیتیں، بلے ادارہ نیستیں۔ کجام طرز، کجام انداز، انچو سال ءَ رند تئی سوتاں منی چمانی ارس در کتگ انت۔ سلامت باتے۔ و دومی نیمگا استاد سلیم بلوچ ءَ یک پوسٹے کتگ کہ من وتی گوشداروکاں اے سرپدی دیگ لوٹاں کہ منی نوکیں نوار چوش کہ من جار جتگ کہ ایدا شنگ کنگ بیتیں، بلے نوار ءِ مکسنگ پش کپتگاں۔ انشاءاللہ لہتے روچ ءَ رند مکسنگ سرجم بنت و منی نوکیں سوت شمارا منی جندے یوٹیوب چینل ءَ دست کپنتیں۔ منتوار شمے کستر سلیم بلوچ۔ مرچی اپڈیٹ ہمیشیں، پہ نوکیں سوت و حالانی واستہ مئے چینل ءَ لائک، شیئر، سبسکرائب الم بکنے۔ سلامت باتے۔